سب میرے بھائی درود و سلام پڑھسو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ دوستو، بزرگو، تمام میرے اسلامی بھائی، السلام علیکم۔ تہاݙے سامݨے اللہ رب العزت دی پاک کلام قرآن مجید فرقان حمید دا کجھ حصہ تلاوت کیتے۔ اللہ کریم حق سچ الاوݨ دی توفیق عطا۔ میری دعا ہے اللہ کریم آپاں ساریاں کوں عمل دی توفیق عطا۔ میرے عزیز دوستو، اڄ دا اے کٹھ اوں اماں دے ایصال ثواب دی خاطر کٹھے تھئے۔ اماں دا، ابے دا مقام اللہ نے قرآن وچ ݙسائے۔ حضور دا شان اللہ نے قرآن وچ ݙسائے۔ اے سارے رشتے جڑے ہن، اے وی اللہ سارے قرآن وچ ݙس ݙتے۔ ماسی دا رشتہ، بوا دا رشتہ، اے قرآن وچ۔ جیڑھے ویلے اسلام وچ داخل تھیسوں، ول انہاں سارے رشتے دا حیا کریسوں۔ حتیٰ کہ مسلمان جو ہے، اوندا رشتہ وی قرآن وچ ہے، انما المؤمنون اخوۃ، سب مسلمان بھائی بھائی۔ اے تھوڑی جی محفل ہے تے ایں ادب نال تھیندے۔ اساں بھلے ودے تے رلے ودے۔ ہݨ پتر کوں پتہ کائنی جو میرا ابا ہے، ناراض نہ تھیو، پیو کوں پتہ کائنی میں ایکوں سکھاوݨا کیا۔ پیو کوں تاں پتہ ہووے جو میں ایکوں ادب سکھاواں۔ پیو آکھے، اے تیرا ماما ہے، اے تیرا استاد ہے، اے تیری ماسی ہے۔ پیو دا حق بݨدے کہ نہیں بݨدا؟ جیڑھے ویلے پیو ہنائیں دا احترام کرویسی، ایمانداری دی ڳالھ ہے، میں صدق دل نال ٻیٹھاں، او آپ دی عزت ہی پیش۔ جیڑھا ویلے او پتر ہمسایاں کوں ݙنگیسی، مامے کوں ݙنگیسی، ماسی کوں ݙنگیسی، ہک ڄہاڑے پیو دا پاسا ہی لہیسی۔ بزرگ آہدن، ادب جنہاں دے پلے ہے، خدا انہاں دے رلے۔ ادب ہے نماز دا ادب، قرآن دا ادب، کعبے دا ادب، اسلام ایہو کجھ ہے نا۔ تے جیڑھے جیڑھے دا ادب ختم تھی ڳئے، دھکے ودے کھانے۔ امیر بݨ ڳیوسے۔ او بزرگ آہدن، امیر غریب دی جاہ ہے ہکا۔ ہکا جاہ نہیں؟ جیویں امیر دا جنازہ ہوندے، غریب دا ہو۔ امیر دا کفن تے غریب دا ہی کفن۔ ہݨ امیر ہتھوں جواب ݙیوے کھڑا، اڳوں تے قبر اچ وی تے اڳوں تے وی۔ تے غریب جیڑھا پوری سوری کھا تے ڳیا، نہ اونکوں ݙتی، نہ اوندی پچھ ڳچھ۔ امیر 500 سال لائن لڳا کھڑے۔ غریب پنج وقت نماز پڑھدے، آہدے شکر تے الحمدللہ، بغیر حساب دے جنت۔ امیر کوٹھی دا حساب ݙیوے، پتراں دا حساب ݙیوے، زکوٰۃ دا حساب ݙیوے، عشر دا زکوٰۃ حساب ݙیوے۔ حج نہیں سی پڑھیا، قابض نے والی پکڑیا۔ حج تاں ہوندا ہا نا، فرض جو ہے اوندے اتے۔ امیر جو ہے روزے نہیں سی رکھے، ول پکڑیا کھڑے۔ غریب ہے لسی نال پاݨی نال روزہ رکھے ودے۔ امیر ہے، او آہدے میکوں شوگر ہے۔ میرے عزیز دوستو، اے سارے اللہ نے رشتے عطا کیتے ہن۔ بزرگ پچھوں ٻہہ ڳئیں، اڳوں تے آ ونڄ۔ ہاں، اللہ تیکوں سلامت رکھے۔ اللہ عزت نال رکھے۔ میرے عزیز دوستو، انہاں ڳالھیں دا اے نہیں کہ سݨیا تے ول نہیں۔ اڄ اے ڳالھ کرو، جیڑھے عالم دین کنوں سݨو، کہیں حافظ کنوں سݨو، قاری کنوں سݨو، کہیں بزرگ کنوں ڳالھ سݨو، ول ٻالاں کوں ونڄ تے آکھو۔ حضور دا فرمان ہے۔ یار، اے ڳالھ چنڳی ہے۔ ادب جنہاں دے پلے ہے، خدا انہاں دے رلے۔ ہݨ ادب کائنی تے ول نماز کہیں۔ اچھا، نماز ہی پڑھے، قاری ہووے، مولوی ہووے، مفتی ہووے تے کٹی کھڑا ہووے امام کوں۔ السلام علیکم۔ استاد کوں کٹی کھڑے۔ سلام۔ ول اوندا میں آہداں علم دا کوئی فائدہ کائنی۔ علم ہوندا فائدہ ݙیسی جیندے پلے ادب ہے۔ اے ادب وی خدا نے سکھا چھوڑے۔ ووصینا الانسان بوالدیہ احسانا۔ اللہ پاک نے اماں تے ابے دا تہاݙے اتے احسان کیتے۔ کیڑھا احسان کیتے؟ اساں منہ نہ دھو سڳدے ہاسے، ساݙی اماں ساݙا منہ دھوتے۔ اساں کپڑے نہ پا سڳدے ہاسے، ساݙی اماں کپڑے پوائے۔ اساں دھو نہ سڳدے ہاسے، دھوتے نے۔ اساں غذا نہ چا کے نہ سڳدے ہاسے، پکاوݨ تاں جتھ رہ ڳئی۔ ساݙی نپل، بوتل، اوں اماں نے لحاظ کیتے۔ اوں آکھیا، میݙا پتر ہے، دعائیں منگی نے، اللہ توں میکوں ہک ݙتی، جوڑا ملا ݙے، میݙی جوڑی تھی ونڄے۔ تو ہک ہووے تو اوہی ماء کوں کٹی کھڑا ہے۔ اللہ عزت چا ݙیوے، ماء دا سوہݨا جنازہ پڑھاوے، قرآن پڑھاوے، قبر تے ونڄے، آپ دا فکر کرے، مولا میں وی ݙینہہ قبر اچ آوݨا۔ میں جو اماں ابے دے قبر تے وینداں تاں میں تاں ایہو سوچینداں جو ایہا مقام میݙے کوں اللہ ݙیوی۔ انہاں دا تاں سوہݨا جنازہ تھی ڳئے، سوہݨا مدفن تھی ڳئے، اے کلمہ ساݙے سامݨے پڑھ تے ایں دنیا توں آئے، ساکوں نصیب چا۔ تے میں مولوی بݨ تے بڈیری بݨوا وینداں، ساری زندگی سائیں میں مولوی ہاں، میݙا دھڑلا ہے، میݙا ککھ نہ رہیا۔ بݨسی ہوں ویلے ادب جنہاں دے پلے، مامے دا ادب، ماسی دا ادب، بوا دا ادب۔ اللہ پاک نے انہاں دے او رشتے ڳݨین جو انہاں نال تساں نکاح نہیں وے کر سڳدے۔ حرمت علیکم امہاتکم، حرام کر ݙتے ہن تہاݙے ماواں دے نال نکاح۔ و بناتکم، دھیاں دے نال نکاح حرام۔ و خالاتکم، ماسی دے نال، بوا دے نال، ݙو بھیݨیں دا نکاح۔ اے قرآن نے خود رشتے ڳݨ تے ݙسن، اے ادب دے رشتے ہن۔ اے ایݙے ادب دے، ماسی کوں حج کرا سڳدے، ماسی کوں کندھ تے چا تے طواف کرا سڳدے۔ بوا کوں، ابے دی بھیݨ ہے، او اماں دی بھیݨ ہے، او ابے دی بھیݨ ہے۔ ایݙے رشتے ہن، تساں انہاں نال حج کر سڳدے۔ مسات ہے، حج نہیں وے کر سڳدے، کیونکہ تہاݙے نکاح اچ آندی ہے۔ ملیر ہے، تساں اوندے نال حج نہیں وے کر سڳدے۔ او نکاح اچ رشتہ بݨ ونڄے، اللہ بݨائی کھڑے، اسماناں دے رشتے بݨیندا کون ہے؟ زمین تے وسیندا کون ہے؟ وساوݨ دی توفیق اللہ ݙیندے، اولاد دی توفیق ہی اللہ ݙیندے۔ نہ ݙیوے اولاد۔ کئی رڑدے ہن، منتاں منیندے، ڈاکٹراں کنے ویندے، تھک ڳئے، اولاد کائنی۔ کہیں کوں اولاد ایویں نکاح تھئے، اڄݨ سال کائنی مکا، 11ویں مہینے، 12ویں مہینے اللہ پتر ݙے ݙتے۔ 9ویں مہینے اللہ پتر ݙیندے۔ 8ویں مہینے اللہ پتر ݙیندے، 7ویں مہینے آلا کامل او بچ ویندے، 8ویں آلا بزرگ آہدن، ڈاکٹر آہدن، خطرہ ہوندے، 7ویں آلا اللہ سئیں بچا ݙیندے۔ تے اساݙا تختے ݙے 7ویں ڄم پئے، 10 فتوے لیسوں۔ ناراض نہ تھیوائے۔ تہاݙی میݙی ڳالھ نہیں، ڳالھ پچھوں ہے۔ اے مسلماناں دی ڳالھ نہیں۔ اللہ ݙیوے چا، او حق تے ہووے۔ اساں کوں سوہݨے نبی دا فرمان ایماندار جے احادیث رسول اللہ میں پڑھن، تے ڳالھ میݙے چوں آ ڳئی ہے، سپیکر کائنی ہݨ کرݨی پئے ڳئی۔ تے ضروری ہے۔ حضور فرمیندن، ݙو بندے ٻیٹھن نا، انہاں دے اتے زنا دا فتویٰ نہ لا۔ سوہݨے نبی فرمائے، بندہ زنا کریندا ٻیٹھے، اوکوں قتل نہ کرو۔ ٻئی ڳالھ سݨو نا، قتل نہ کرو، ونڄو گواہ گھنو، گواہ ہوون، گواہ کریسو تے ول جیڑھا ہے نا، انہاں دے اتے فتویٰ زنا دا لیسو۔ توں کلھا بندہ ہیں، تیݙی کوئی گواہی کائنی زنا دی۔ اساں ککھ رکھی ودے سے۔ او بے دا، او باسی، او بے نال ہے، او بے تے او۔ ککھ نہیں رہیا اسلام وچ اساں رکھیا۔ ارض برکت ہے۔ اے واڑاں کوں بھا لڳی کھڑی ہے۔ اے کمانداں کوں اے بھی بھا لڳی کھڑی ہے۔ بھائی بھا تاں اساں آپ لائی ودے سے۔ کہیں دے جنازے تے کھڑے تے مذاق کریندے کھڑے سے۔ کہیں دی قبر کھٹݨ ڳئے کھڑے سے تے 100 مذاق ہے۔ سگریٹ قبر تے نہیں چھٹدی۔ مسجد وچ ٻیٹھے تے اللہ دا گھر ہے، اتھائیں ڳالھیں۔ اتھائیں کہیں دا گلہ، جیڑھی ڳالھ کہیں دے سامݨے نہیں کریندے۔ تے ٻئی ڳالھ ہے کہ اے تاں عام رکاوٹ ہے، تے جیڑھا اماں دا گلہ کرے تے ابے دا گلہ کرے، اوندا کجھ بچسی؟ اللہ پاک قرآن وچ آکھے، فلا تقل لہما اف، ابے تے اماں دے اڳوں تساں اف نہ کرو، بھلے کافر ہی ہن۔ اچھا، کافر جیڑھا اسلام تے کائنی، حضور فرمیندن، اوندے نال اتنی اخلاق رکھو جو او سمجھے سچا مذہب ایہو ہے، اسلام ہنہیں کنے ہے، ݙیکھ توݨا اپݨے مذہب تے ہے، میݙی خدمت کریندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور فرمیندن، اماں ابے دی اتنی خدمت کرو، نماز نہ چکاؤ، سجدہ نہ چکاؤ، تہجد نہ چکاؤ۔ تہجد اچ، سجدے اچ اللہ دی بارگاہ اچ عرض کرو، مولا، میݙے پیو کوں جہنم کوں بچا، میݙی اماں کوں جہنم کوں بچا، کرم فرما۔ ہدایت رب دے وس اچ، کہیں مولوی دے وس اچ یعنی پیر دے وس اچ کائنی، ہدایت رب دے وس اچ۔ انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء۔ پچھاں ونڄ ݙیکھو، ابو جہل حضور دا درس نہ سݨیا، ابو لہب چاندر غلامی اچ آیا، انہاں ݙٹھا نا، سجھ اسر دی طرف آیا، ݙٹھا، درخت درود و سلام پڑھدے آئے، ݙٹھے، انہاں نہ منیا، بلکہ کریم رب نے اعلان کروایا محبوب کنوں، محبوبا، میں انہاں دے دلاں تے مہر لا ݙتی، ختم اللہ علی قلوبہم، میں انہاں دے دل بند کر ݙتے، وعلی سمعہم، انہاں دے کن بند تھی ڳئے، وعلی ابصارہم، انہاں دے اکھیں بند تھی ڳئے۔ اکھیں ہن تاں سہی، اکھیں او ہن نبی دے گلے والے اکھیں، کن او ہن نبی دے گلے والے، زبان او ہئی بازاری، زبان ہووے صدیق والی، اللہ درجے ݙیوے۔ زبان ہئی عمر فاروق والی، اللہ مقام ݙیوے ہا۔ زبان ہووے ہا عثمان سئیں والی، اللہ ایݙا رنگ لاوے ہا، ول جتھاں سخاوت ہے تاں ہوندی ہے۔ زبان ہووے ہا علی سئیں دی، ول اسر دی طرف سجھ آوے ہا پیا۔ علی دی زبان ادب دی ہئی نا۔ اوہ نبی دی شان کوں تاں کوئی ڄاݨدا نہیں، پر انہاں اپݨی ہستی دے مطابق نبی دی پہچاݨ کیتی، کوشش کیتی نے، کلمہ پڑھے نے، اے اللہ دا محبوب ہے، اللہ دا نبی ہے، سچا ہے۔ انہاں جیڑھے ویلے منے، اللہ اوندا شان انہاں دا بلند کر، قیامت تک علی دا ناں گھنیندا رہا، صدیق دا ناں گھنیندا رہا۔ قیامت تک ابو جہل کوں مندھے کڈھیندے رہسن۔ قرآن پڑھدے سے نا، تبت یدا ابی لہب وتب، مندھے اوکوں کڈھیندے رہسن۔ قرآن۔ اللہ اکبر، اللہ اکبر۔ صدیق دا گھر حرام، علی دا گھر حرام، عثمان ذوالنورین دا گھر حرام، طواف پیا تھیندے۔ اور ابو جہل دا گھر لیٹرین۔ ناں کوئی نہیں ہندا۔ صدیق دا ناں کوئی گلہ چا کرے، علماء خود جان ݙیوݨ واسطے تیار ہے۔ صدیق ہے، اسلام ہے۔ پہلا پہلا یار رسول دا حضرت ابابکر صدیق، جیڑھا نال رسول دے ہر دم رہیا۔ ݙوجھا یار رسول دا حضرت عمر خطاب، درجہ ݙتا عدل دا اس نوں۔ صدیق کوں بندہ ڳالھیں کڈھے تے مسلمان سݨ تے چپ کر ونڄے، اوندی کوئی نماز قبول نہیں، کوئی اوندا حج قبول نہیں۔ نبی دا کوئی گلہ کرے تے بندہ چپ کر ونڄے، کوئی نبی دا گلہ کرے، عمر سئیں سر تن توں جدا کریندے، نام نہاد مسلمان۔ حضور نے اوں دے حق وچ فیصلہ جے کیتا، یہودی دے حق وچ، او ڳیا عمر سئیں کنوں، کیونکہ او مسلماناں دی وفادار ہے، او غیرت مند مسلمان ہے۔ حضور دے فیصلے کوں کنڈ کر تے، ٹھیک ہے، عمر سئیں دے فیصلے کوں۔ تے یہودی آکھیا، فیصلہ تھی ڳئے تہاݙے نبی کیتے، جنہاں کلمہ پڑھے۔ انہاں آکھیے، ول ساݙے نبی کیتے پچھو نے، او نام نہاد مسلمان، مسلمان ہووے ہا تاں سچا مسلمان ہووے ہا تاں غیرت مند ہووے ہا، حضور دا فیصلہ کافی ہے۔ سبحان اللہ۔ جیڑھے حضور دے فیصلے کوں کافی نہ سمجھوس، ول مسلمان کائنا۔ ول قرآن آہدے، ول اسلام کوں نکل ڳئے۔ جیڑھے ویلے اسلام کوں نکلدے، ول عمر سئیں آکھے، میں فیصلہ کراں، توں ایویں حضور فیصلہ کیتے؟ آکھے، ہاں ٹھیک ہے کیتے، اقرار کیتے۔ جیڑھے ویلے او من ونڄے، اقرار کر ونڄے، ول تاں پکی ڳالھ ہے نا، گواہ دی ضرورت تاں کائنی نا۔ ول انہاں آکھے، ہݨ تیݙا فیصلہ میں کراں؟ آکھے، کرو سئیں۔ چاتی ہے تلوار، سر لہا ݙے۔ دھاڑ پئے ڳئی۔ منافق دا ڈھیر ہن نا، عبداللہ بن ابی ہا، رئیس المنافق، حضور دا درس ہی سݨدا، حضور دے پچھوں نماز ہی پڑھدا، گلہ ہی کرے۔ گلہ کرݨا منافق دا کم ہے۔ میرے عزیز دوستو، ایمانداری دی ڳالھ ہے، کٹھے تھی کے مذاقاں حسین دیاں، اللہ پاک قرآن تے، محبوبا، اڄ تیݙے غلام نے جیڑھا کم کیتے، میں خود خدا ہی خوش ہاں۔ توں ایندے تے خوش تھی ونڄ۔ اور قیامت تک میں بھیجیندا پیاں اے پیغام، جیڑھا بندہ غیرت کریسی تیݙے فیصلے کوں مٹیسی، تے جیڑھا غیرت کریسی اوہو کامیاب۔ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ثم لا یجدون فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ سبحان اللہ۔ جیڑھا تیݙے فیصلے کوں رد کریسی، میں رب ہووݨ دی قسم، او کوئی مسلمان کائنی، کوئی کلمہ پڑھݨ والا کائنی۔ جیڑھا عمر سئیں نے کم کیتے، او عمر سچا ہے۔ ایویں نبی دے گستاخ کوں گواہ دی ضرورت کائنی۔ اوکوں مکاؤ چا تے آپ مک ونڄو لکھ۔ تے گستاخ کوں مکاوݨا تے آپ ودے رہوں۔ ول بے غیرتی۔ اللہ۔ حضور دے بندھے کڈھݨ والے کوں جیندا رکھوں تے آپ رہوں۔ اڄ تاں جیڑھے ویلے میں آکھیا نا کوئی معاملہ ختم۔ کجھ حضور دی عزت دی ڳالھ آوے تے لوک چار رتو کرے۔ ایہو جیہاں درس تبلیغ تھی ڳئی ہے، حضور دے منݨ والے سارے ہیسے، منݨا ایویں ہے جیویں منݨ دا حق۔ حضور دے کلمہ پڑھݨ و کلمہ پڑھݨ دا جیویں حق، جیویں صدیق اکبر زندگی گزاری ہے، عمر فاروق نے گزاری ہے، عثمان ذوالنورین نے گزاری ہے، ساکوں ایویں۔ انہاں تاں پچھوں جائیداد کوں نہیں ݙٹھا، انہاں تاں اڳوں مال کوں نہیں ݙٹھا، انہاں تاں اپݨی اولاد کوں نہیں ݙٹھا، انہاں تاں قرآن کوں ݙٹھے نا۔ قل ان کان آباؤکم و ابناؤکم، سب کجھ نبی دے آبا و اجداد قربان کر ڳئے۔ مسلمان تاں او ہے نا۔ میرے عزیز دوستو، اے اللہ دا دین سچا ہے، پر اللہ نے دین سارا سکھا ݙتے۔ پیو ماء دا شان بڑا وکھرا ہے۔ کریم رب نے آکھے، میکوں رب منیندے وے، ٹھیک ہے، تسلیم کریندے وے، تاں اے پیو ماء ہی تہاݙے رب ہے۔ رب دا معنی ہے پالݨ والا۔ میں آپ نہیں کہندا، قرآن آکھے۔ کما ربیانی صغیرا، جنہاں تہاکوں چھوٹی عمر وچ پالے، تہاݙے رب ہے۔ اے کما ربیانی صغیرا، اے پیو ماء واسطے۔ اے تہاݙے رب ہے۔ رب دا معنی تھیندے پالݨ والا۔ رب آپ سارے کوں پالݨ والا ہے نا۔ اے درخت کوں پالݨ والا کون ہے؟ اللہ ہے نا۔ اپݨے پیو ماء کوں اتنی تکلیف ݙتی ہے، آپاں کوں پالے نے، بچپن وچ کھیر پلائے نے، سنبھالے نے، ڈپٹی میرے رب نے لائی ہے، انہاں کوں رب طاقت ݙتی ہے، انہاں کوں رب محبت ݙتی ہے۔ انہاں کوں تاں، انہاں کوں جانور کوں محبت ݙتی ہے۔ اے ایویں منجھ ویاندی ہے تے پھل ہیٹھ کرو تے ٻا ٻا کر ݙیندی ہے۔ اوندی محبت دا رشتہ کہیں جوڑے؟ ایمانداری دی ڳالھ ہے۔ ہک پرندہ ہے، اوندے ٻچے کوں چا تے گھونسلے جو ایݙے رکھو، اوکوں سکون نہیں آندا۔ ہوں پرندے دے اندر اللہ نے اے آلہ تاں لائے، بٹن تاں لائے، دھاڑ دھاڑ گھت ݙیندے، میݙا ٻچہ کیݙے ڳیا؟ تے اماں ابے دے اندر اے، ہݨ اے ایݙے ولوں چا تے اولاد دے اندر وی حکم ݙتے۔ اماں تے ابا تیݙے ضعیف تھی ونڄن، نوجوان تھی ونڄن، انہاں تہاݙی خدمت کیتی ہے، انہاں کوں نہ بھلائے، انہاں کوں نہ رلائے۔ انہاں کوں ݙیکھݨ نال حج دا ثواب ہے۔ کعبے ونڄے تے پیو ماء ناراض، کوئی کعبے تیݙے ونڄݨ دا فائدہ کائنی۔ انہاں کوں ݙیکھیں کامل حج دا ثواب ہے۔ صحابہ فرمیندن، 100 دفعہ ݙیکھو، 100 حج دا ثواب۔ حجا مبرورا، قبولیت والا حج۔ حضور فرمایا۔ اچھا، اے تاں ݙیکھو تاں حج دا ثواب ہے، تے اچھا کھاݨا پکا کے چمچے نال کھواؤں، خدا راضی نہ تھی؟ ایمانداری دی ڳالھ ہے، زندگی تاں صحابہ دی ہے، اپݨی زندگی تاں کہیں کم دی ہے۔ میں سمجھ اللہ دی بارگاہ میں عرض کردا بیٹھا۔ اساں تاں چار ڳالھیں ایویں کر ݙیندے سے، عمل کروں تاں۔ صدیق اکبر سئیں جیڑھے ویلے وصال تھیا، ایں دنیا توں پردہ کر ڳئے۔ ادا اڳݨا بادشاہی آندی آئی عمر سئیں۔ مختصر، قصہ تاں لمبا ہے، میں مختصر کرنا۔ عمر سئیں دی بادشاہی، صدیق اکبر سئیں آکھیا، او پہاڑی تے ہک بزرگ انسان ٻیٹھے، سویلے سویلے میں اندھارے اچ رات دا وݙے ویلے کوں پہلے اڑائی وینا، اوندی روٹی پچینا، نوالے کھوینا، اے تیری ڈیوٹی ہے۔ پتہ یا میکوں یا میرے رب کوں یا، اے تیری ڈیوٹی۔ ہݨ توجہ کریسو۔ اے زندگی، ہک مسافر اجنبی، او پہاڑی تے رہندے، اللہ دا بندہ ہے، اللہ دی مخلوق ہے، اوندی خدمت واسطے صدیق اکبر بادشاہ ہن۔ آپاں بادشاہیاں ݙیکھوں، اپݨی گھر اچ بادشاہی ہے، ابے دی بادشاہی ہے نا، ݙیکھوں نا ول گھر اچ انصاف ہی کرو۔ کوئی ٻڈھڑا، کوئی کمزور ہے، ہمسایہ ہے، دوست ہے، آپاں کوں اللہ طاقت ݙتی ہے، خیال کروں۔ خیال کیتوسے تاں ول جنتی ہے، خیال نہ کیتوسے تاں ول میں ملک ہاں تے میں قاری ہاں تے میں مفتی ہاں تے میں معلم۔ ایمانداری دی ڳالھ ہے، صدیق اکبر سئیں، عمر سئیں کوں آکھیا، ہک نوالا میں ایں ٹائم کوں کھوینا۔ ڈیوٹی جو صدیق نے لائی، صدیق دی ڈیوٹی محبوب نے لائی، محبوب دی ڈیوٹی خدا نے لائی۔ رشتہ ہے نا، مالک دا رشتہ، محبوب دا رشتہ، محبوب دے غلاماں دا رشتہ۔ اللہ نے لایا نا، اے تہاݙی میری رشتہ داری ہے نا۔ اے جنازے اچ کٹھے، ہݨ جنازے اچ کٹھا پڑھے سے، ول ہݨ اتھاں کٹھے تے ٻیٹھے سے، ول کوئی ٻئی خیر خیریات ہے، اے رشتہ داری ہے۔ تے ایہا رشتہ داری جنت اچ ہوسی۔ ایمانداری دی ڳالھ ہے، اے سوچو تاں۔ تے اے ایویں چاول کھا تے کپڑے چھنڈک تے ڳیوسے پئے۔ نہ نماز پڑھوں، نہ قرآن پڑھوں، کوئی رشتہ داری کائنی۔ ابا ݙیکھے ٻیٹھا پتر بے نماز ہن، یا پیو بے نماز ہے، پتر حافظ ہے، او آہدے بس میرا کیا، کوئی فائدہ کائنی۔ تیݙا کم ہے لوٹا چا تے ابے کوں ݙے، وضو کرا، ابے کوں نماز سکھا۔ توں جو حافظ ہیں، توں جو قاری ہیں، تیݙا فرض ہے۔ ایمانداری دی ڳالھ ہے۔ عمر سئیں کوں جیڑھے ویلے صدیق اکبر سئیں آکھیا نا، سویلے اے نوالا پچاوݨے، اے کھاݨا پچاوݨے، عمر سئیں نوالا سوہݨا سوہݨا بݨا تے، جتنی طاقت ہوسی حضور دے غلام کوں، عمر چا تے اوں بزرگ کنے پہنچ ڳئے، معذور کنے۔ تے نوالا بھن ٻوڑ تے بݨا تے ݙتونے، تے اوں بزرگ دی دھاڑ نکل ڳئی۔ اکھے صدیق اکبر سئیں فوت تھی ڳئے۔ اکھے تیکوں کئیں ݙسے؟ اکھے میکوں نظر دی، او نوالا جیڑھے ویلے پہنچاویں نا، منہ آپ دے چبا تے کولا کر تے میݙے اندر پہنچے، میݙے ݙند کائنی۔ اللہ اکبر۔ عمر سئیں دی دھاڑ نکل ڳئی۔ صدیق آ بازی گھن ڳیو۔ جینے بازی گھن ڳیو، موئے بازی گھن ڳیو۔ جینے ایویں ادھا مال گھن تے مسجد نبوی اچ ݙیندے پن تے ادھا گھر رکھیندے پن۔ صدیق اکبر سارا مال دیواراں توں سوئی دی منزل تک لبھدے پئن جو اے چا تے حضور دی بارگاہ۔ حضور کوں اللہ نے علم ݙتا، شان ݙتی ہئی، اللہ نے عزت ݙتی ہئی۔ اور حضور نے وی اے جملے آکھیا، صدیق گھر کیا رکھن؟ اعلان تاں کرواوݨا ہا نا۔ صدیق کیا گھر رکھائیں؟ اللہ و رسولہ، میرا رب کافی ہے، اوندا رسول کافی ہے۔ تہاݙی دعا ہوݨی چاہیے، اللہ دی مدد ہوݨی۔ ایمانداری دی ڳالھ ہے۔ عمر سئیں دی دھاڑ نکل ڳئی۔ اپݨا اتھاں میں آکھے جو ادھ مال ہے تاں 40واں حصہ یا 20واں حصہ شریعت دا، عشر، 20واں، تے زکوٰۃ چالیسواں، اے سارا گھن تے اڄ بازی ساریاں کوں گھدی۔ تے جیڑھے ویلے او کھاݨا چٻا تے او غریب انسان، معذور انسان کوں ݙیندا ہا، تے اوں آکھیا، عمر سئیں، صدیق اکبر سئیں دا وصال تھی ڳئے، فوت تھی ڳئے۔ اوں آکھیا، او کیویں، تیکوں کیویں پتہ ہے؟ کیوں پچھدی؟ کھاݨا تاں میں چا آیاں، کھاݨا خراب ہے؟ نہیں، کھاݨا اعلیٰ ہے، سب کجھ ہے۔ میݙے ݙند کائنی، صدیق اکبر سئیں چٻا تے ݙیندے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے عزیز دوستو، اے ہے اسلام، اے ہے مدد۔ مبارک ہووے انہاں کوں جنہاں دے پیو ماء زندہ ہن تے اولاد ادیب ہے۔ اوں اولاد کوں مبارک ہے جو اللہ تہاکوں ہدایت ݙتی ہے، پیو کوں گھٹیندے وے، پیو کوں چیندے وے، پیو دے اڳوں جی کریندے وے۔ میں انہاں کوں افسوس کریساں، جیویں تعزیت ہوندی نا مرݨ والے کوں، افسوس کریساں جیڑھے پیو ماء دے اڳوں اکھیں بھال تے نخرے کر تے ݙیکھدے وے، مارے ڳیو۔ پیو ماء دے اڳوں زبان تکھی ہلیندے وے تے مارے ڳیو۔ تہاݙی کوئی جائیداد کائنی، وݙی جائیداد ہے، اب راضی تے رب راضی، اب ناراض تے رب ناراض۔ اے ول کیتی اڳوں آندی ہے، ناراض نہ تھیوائے۔ جیڑھا بندہ کریندے اوندے اڳوں، میں تاں ݙیکھ گھدے۔ جیڑھا جیویں کریندے، میرا سارا علاقہ ہے نا، جیڑھا جیویں کریندے اوندے اڳوں آندی۔ اے خوشامد نہیں، میں ݙیکھاں کنڈ وچوں آکھاں، میں ہݨ آکھے نا۔ ایں کیتی ہے، پوترے کوں چاتی ودن۔ کیتی ہے۔ چاتی ودن۔ عزت پاتی ٻیٹھے۔ جئیں نی کیتی، اڄ نہ، چار ݙیہاڑے نہ، اٹھ ݙیہاڑے نہ، 20 ݙیہاڑے نہ، سال بعد نہ، 2 سال بعد، جئیں پیو ماء دی نی کیتی، ݙیکھسی۔ جئیں پیو ماء دی کیتی ہے، او ضرور پیسی۔ اے جالے دا قرض ہے وے۔ اڄ میرا درس اے، پچھلی مخلوق ٻیٹھی ہے۔ انہیں کوئی اب راضی تے رب راضی، اب ناراض تے رب ناراض۔ اب راضی ہے تیری نماز قبول ہے، اب راضی ہے تیرا حج قبول ہے، اب راضی ہے تیری زکوٰۃ قبول ہے، اب راضی ہے تیرا طواف قبول ہے۔ پیو ماء روندا ٻیٹھی، توں کعبے دا طواف کیتے، تیرے منہ تے نہ مارے ونڄے تاں پچھے۔ اماں روندی ٻیٹھی۔ یار، اے سامݨے ہے میرے دوستو، نبی سوہݨے دا دور ہے، صحابہ دا دور ہے، تہاݙے سامݨے دی ڳالھ ہے، اویس قرنی۔ اے تاں سݨیے وے نا۔ اماں جو آکھے، اماں نبی نہیں، مختصر ہے، اماں نبی نہیں ہے۔ حضور گھر ہوون، تیکوں اجازت ہے، گھر ونڄیں، ول مسجد نبوی اچ نہ ونڄیں۔ مسجد نبوی اچ ہوون تاں ول گھر نہ ونڄیں۔ نماز the time کائنا ہا، آپ اویس قرنی گھر ڳن، حضور مسجد اچ ہن۔ اڳوں اماں دی حکم ہا، توں مسجد نبوی نہ ونڄ، توں دیر لیسیں، توں حضور دی غلامی اچ ٻہسیں، بھل ویسیں، ول صحابہ کوں ملسیں، حضور دے غلاماں کوں ملسیں، حال گھنسیں، گھر اچ ونڄیں تاں ایویں تھی تے آویں پیا۔ مسجد نبوی اچ ونڄیں تاں جلتی آویں۔ میں محتاج ہاں۔ میرا اوندے سوا، کریم رب دے سوا، تیݙے سوا کوئی میرا سہارا کائنی۔ میں نبی نہیں کتھاں ویساں۔ رو تے اجازت ݙتوس۔ اویس قرنی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ڳئے، گھروں پتہ کیتو نے۔ حضور جو آئے، گھروں پچھو نے، اڄ میرا کوئی غلام آیا ہا۔ انہاں آکھیا، ایں شکل دا بندہ۔ اللہ نے خبر ݙتی نبی سوہݨے کوں، اڄ تیݙا او غلام ہے جیڑھا چریندا ݙاچا ہیں تے تیݙی غلامی اچ، تیݙے عشق اچ روندے ودا۔ چریندا ݙاچا ہیں، تیݙے اتے درود و سلام پڑھدے ودا۔ چریندا ݙاچا ہیں، ہے تیݙے اتے فدا۔ میرا محبوب آ، میرا پیارا نبی آ۔ اللہ نے خبر ݙے ݙتی۔ جیڑھے ویلے محبوب کوں خبر ملی، آپ نے پچھا، آپ نے فرمایا، میرے ہک غلام دیہات دا ہے، انہیں کنے ویسو، اے تے اے میرا کرتا ہی ݙیسو، تے میری امت واسطے دعا ہی کریسو۔ سبحان اللہ۔ او ایݙا محبوب ہے، او منگے، خدا اوندی قبول کریسی۔ جو اوندا اعلان تاں خود کیتی ٻیٹھے، تیݙا غلام ہے، سچا غلام ہے۔ تیݙا جو غلام ہے، اویس قرنی، ویسو۔ محدثین لکھدن، حضرت عمر سئیں تے علی سئیں ڳئے۔ بعض آہدن عمر سئیں حجۃ الوداع دا خطبہ ݙیندے پئے ہن تے آپ آئے، پچھونے، قرن دے علاقے دے لوک ہن، تساں آئے وے، اویس ناں دا کوئی بندہ ہے؟ انہاں آکھیے، سئیں، او تاں ساݙے لئے دیوانہ ہے، اٹھ چریندے، او ساݙے جانوراں دی طرح اٹھ چریندے، اٹھاں دا بڑا تجربہ۔ تے چپ رہندے تے کہیں نال ڳالھ پچھو تاں کریندے، نہ تاں نہیں۔ ضرورت دی ڳالھ کریندے۔ بعض آہدن آپ ڳئے حضور دا اتھاں گھر۔ تے جیڑھے ݙٹھونے، مختصر کرݨا پیا۔ آکھدن دعا کرو۔ آپ نے حال حوالہ پچھ تے آکھیا، اللہ، اللہ اکبر، سجدہ کیتا، سنیہا سݨیونے تے دعا ہی کریونے، رب کوں راضی کیتونے۔ تے جے ویلے پچھوس، حلیہ حضور پاک دا، آپ دا چہرہ، آپ دے اے ابرو ملے ہن، جڑے ہن۔ علی سئیں تے عمر سئیں حیران تھی، اساں کݙاہیں غور نہیں کیتا، اے ابرو ملے ہن، جڑے۔ تے سوال ایسا کیتا، اویس قرنی۔ رہے دور، ہووے نزدیک، ہووے نزدیک، ککھ نہ ملے۔ اویس قرنی دور رہ تے جنت دا اعلیٰ مقام گھن ڳیا۔ ابو جہل نزدیک رہیا، اوندا ککھ نہ رہیا۔ او میرے دوستو، ابو لہب دا ککھ نہ رہیا، نزدیک ہووے تے دور ہووے تے نبی تے درود و سلام پڑھے۔ تے مکے ٻہے تے اتھائیں حضور کوں گھٹ ودھ الاوے، ککھ نہ راہسی نا۔ میرے عزیز دوستو، اللہ حضور دی محبت عطا فرماوے اور اللہ کریم والدین دی عزت۔ خوش بخت او انسان ہن، اللہ نے جیندی ڈپٹی لائی ہے اپݨے والدین دی خدمت۔ بڑا مقام ہے۔ بیماری رحمت ہے، پر دعا کرو اللہ آپاں ساریاں کوں او بیماری نہ ݙیوے جو کہیں دے محتاج ہے۔ پر فتن دور ہے۔ میں تاں تہاکوں گواہ کر کے اللہ دی بارگاہ چ عرض کرنا، مولا کہیں دا محتاج نہ کر۔ بیماری رحمت ہے، اے فکر آخرت ہے۔ حضور فرمائے، ہک رات جیکوں تکلیف تھیوے، صبح صادق کنوں پہلے اللہ اوندے گناہ معاف کر۔ تے نیک بندے کوں تکلیف تھیوے، اللہ اوندے درجے بلند کرے۔ اے نہ آکھو کوئی گناہگار ہی ہے، ہو سڳدے اوندے گناہ معاف تھی ونڄن۔ تساں بعض لوگ آہدن، اے سی پکڑ اچ ہے، اے پریشانی اچ ہے۔ اے نہیں کرنا۔ اللہ دی بارگاہ اچ عرض کرو، اللہ ایکوں بیماری کوں شفا تے ساکوں بچا۔ تے ول اے دعا اللہ قبول کریندے۔ بیمار دی دعا، بیمار تے رحمت ہوندی۔ جتھاں رحمت ہوندی ہے، کرم ہوندے۔ اور قبر تے ونڄ تے آپاں دعا منگدے سے، کہیں ولی دی مزار تے دعا منگدے سے، دعا تاں اللہ سئیں ہر چیز سݨدے۔ ولی دی قبر، قبرستان، مومن دی قبر جنت دا باغ ہے۔ روضۃ من ریاض الجنۃ۔ مومن دی قبر جنت دا باغ ہے۔ جتھاں جنت دی باغ ہے، ولی دی قبر ہے، جنت دا باغ ہے۔ اچھا، جنت دا باغ ہے، صاف رحمت ہے۔ جتھاں رحمت ہے، دعا قبول تھی۔ ݙکھ ہی ٹلدن۔ کوئی ولی خدا نہیں، او اللہ دے بندے، او پیارے بندے، اساں کمزور بندے ہیں۔ دعا کرو اللہ ہنیں دے صدقے سب بخش دے۔ اور کہیں دا صدقہ دعا منگنا، کعبے دا صدقہ دعا منگنا، ابے دی دعا، کہیں اللہ والے دی دعا، اے وسیلہ ہے، ݙیوݨ والا اوہو ہے۔ حجر اسود وسیلہ ہے، ݙیوݨ والا اوہو ہے۔ مقام ابراہیم وسیلہ ہے، ݙیوݨ والا اوہو ہے۔ منیٰ، مزدلفہ، عرفات دا سفر، اوہی زمین ہے۔ او زمین اعلیٰ ہے، اتھاں ویسو، 9 ذوالحج کوں اللہ تہاݙے گناہ ہی معاف کر۔ او پتھر اعلیٰ ہے جیڑھا حجر اسود ہے، جیکوں حضور سوہݨے نے بوسہ ݙتے۔ حضور سوہݨے آکھے، نیوے بوسہ ݙے سڳدے، پٹی تے کھڑ تے بسم اللہ، اللہ اکبر، اقرار کرو چا۔ اللہ اکبر، اللہ وݙی ذات ہے۔ بسم اللہ، اللہ اکبر، وللہ الحمد۔ اللہم انی ارید طواف بیتک الحرام۔ اے طواف شروع تھیندے اتھوں۔ تے او پتھر تہاݙی پہچاݨ رکھیسی، گواہی ݙیسی، جنت وچ پہنچیسی۔ اوں پتھر کوں طاقت کہیں ݙتی؟ قیامت تک جتی حاجی آندے پن، انہاں دی سنڄاݨ رکھیسی۔ طاقت کہیں ݙتی ہے؟ اے پتھر کوں علم ہے تے اللہ دے ولی کوں کوئی علم کائنی۔ جیڑھا اوندے نوافل پڑھے، تہجد پڑھے، حضور دی بارگاہ اچ وسیلہ پیش کرے، اللہ ہو کوئی مقام۔ میں تاں آہداں او سارے مقام، وݙا ولی تیݙا اماں تے ابا۔ اماں ابا راضی ہے تے سارے ولی راضی ہن، حضور دی ذات راضی ہے۔ اماں ناراض ہے تے ابا ناراض ہے تے تیݙے پلے ککھ کائنی۔ انہاں دے رشتہ جوڑ تعریف قرآن کریندے۔ ووصینا الانسان بوالدیہ احسانا، حملتہ امہ کرہا ووضعتہ کرہا، وحملہ وفصالہ 30 شہرا۔ اللہ نے تعریف کیتی۔ 9 مہینے، 30 شہرا، 9 مہینے اماں دے پیٹ وچ۔ قرآن آہدے، اماں پیٹ دے وچ 9 مہینے ہوندے نا، اے قرآن ہے، اے 26 سپارہ۔ 9 مہینے تہاݙا بوجھ چاتے، وزن چاتے۔ اللہ سئیں آکھے، چواوݨ والا اوہو، پیٹ وچ بھیجݨ والا اوہو، پاݨی چوں لوتھڑا بݨاوݨ والا، قرآن ہے قرآن۔ ول ٻوٹی بݨاوݨ، ول ہݙیاں بݨاوݨ۔ کیندا کم ہے؟ ہوندا کم ہے نا۔ ول روح، ول ایں دنیا تے آوے، اماں ݙیکھے تاں سبحان اللہ، اللہ مہربان۔ ابا ݙیکھے تاں سبحان اللہ، ساکوں پتر عطا کیتے۔ ہیں؟ ماسی ݙیکھے تاں سبحان اللہ۔ سارے گھر آلے ݙاݙی نانے ݙیکھن تاں سبحان اللہ۔ تے بھیجݨ والا کون؟ ہو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ ماں دے پیٹ وچ سوہݨے شکلاں بݨاوݨ والا کون؟ بݨاوݨ والا او، بھیجݨ والا او، ول محبت دے رشتے جوڑݨ والا او۔ اللہ کریم تہاݙی میری حاضری قبول فرماوے، آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔